Assalomu alaykum. Teşekkür ederim. مەن بۇ يەردە بولغىنىمنى كەچۈرۈپ قويۇڭلار، ئەسلى. ئاز-ماز، بۇ دокладىم بىرىنچى يول ئۇيغۇرچە ئېيتىۋاتىمەن. شۇنىڭ ئۈچۈن كەچۈرۈپ قويۇڭلار. دокلادنىڭ تېمىلىرى، تېما: ئۇيغۇر مەدەنىيىتى ئەنئەنىۋى مەدەنىيەتلەرنىڭ كونسېپتىدە. ئەسىرلىك داۋامىدا ئۇيغۇرلارنىڭ ئاڭ سېزىم ۋە تۇرمۇش تەرزىدە دىن ۋە يېزىقتىن ئىبارەت ئىككى فاكتور تەسىر قىلغان. ئۇيغۇرلارنىڭ يېزىقى تۆۋەنگە قاراپ يېزىلىدۇ. ئۇيغۇر تىلىدا قاراخانلارنىڭ بۇيرۇقلىرى، داستانلار، تارىخىي يىلنامىلەر نەشر قىلىنغان. شۇنىڭ ئۈچۈن كۆپ تارىخىي مەلۇماتلار ساقلىنىپ قالدى. بۇ ۋىدېئونى قويۇپ قويۇۋاتىمەن. Türkçe yazılı metinler, Türklerin içinde bulundukları sosyal, dini ve siyasal şartlara paralel bir seyir içinde varlık gösterir. Uygurlar, milattan sonra 745 yılında Moğolistan'da Köktürk Devleti'ni yıkarak bağımsız bir devlet kurmuşlar ve bu bölgede taşlar üzerine yeni yazıtlar oluşturmaya devam etmişlerdir. Хотя уйгуры создали письменность за несколько веков до нашей эры, özelliklerini de yansıtan birer belge niteliği taşıyordu. Uygurların ortaya koydukları yazılı metinlerde de kendi döneminin özelliklerini bulmak mümkündür. Bununla birlikte Uygurlara ait metinlerde Kültigin ve Bilge Kağan kitabesindeki heyecan, hitabet gücü, milli bilinç ve lirizm yoktur. Bu metinlerden biri şöyledir. Tengri yaruk, güçlü bilgeke, bilgeke yalvarar biz. Ödünür biz, gün ay tengrike, yaşın tengri, nuk. ئەمدى بۇ ئۇيغۇرچە بولۇۋاتىدۇ. До нас дошли в основном письменные источники, относящиеся лишь к V веку нашей эры. Это такие произведения, как Мукаддас Кабра, Чистани Иликбек, Ирик Потук, Манихейские стихи, Огузнаме и другие. В этих произведениях мы видим чистоту и богатство уйгурского литературного языка, который использовали поэты эпохи уйгурского Эдикуртского государства. Часть этой литературы составляют произведения, созданные на буддистские сюжеты, либо переведённые произведения. Ещё задолго до Гутенберга уйгуры изобрели книгопечатание. Сначала это был ксилографический способ, затем в XIV веке уйгуры уже использовали металлические литеры. Это был прототип современного книгопечатания. Судя по результатам последних раскопок, в окрестностях Турфан уже можно مانا بۇ يەردە. 11-ئەسىردە تۈزۈلگەن مەھمۇد كاشغەرىنىڭ لۇغىتى، مەركىزىي ئازىيانىڭ ئېنسىكلوپېدىيەسى بولۇپ قالدى. ئۇيغۇر تىلىنى ئۆگىنىش ئۈچۈن مالوف، باسكاكوف، تېمىشېۋكە ئوخشاش ئالىملار ئەمگەك قىلدى. قايداروف، جامالدىنوۋا، تالىپوۋلارنىڭ رولىمۇ چوڭ. بۇ ئەسەرلەر ئەركىنلىك ئۇيغۇرلارنىڭ مەۋەۋى مەدەنىيىتى ئۈچۈن نۇرغۇن ئەسەرلەر بەرپا قىلىندى. سوۋېت ئىتتىپاقى يوق بولۇپ، دۇنيادا پەيدا بولغان يېڭى مەملىكەتلەردىكى ئۇيغۇرلار نوپۇسى ئونلىغان يىللار داۋامىدىكى مىگراتسىيە جەريانلىرىنىڭ مەركىزىي ئازىيادىكى ئۇيغۇرلار ئىككى تۈرنى تەشكىل قىلىدۇ. فېرگانە ئۇيغۇرلارى، ئۆزبەك ئەندىجان، ئۆزگەن ئەندىجان ۋە سېمىرىچى или يەتسۇ ئۇيغۇرلىرى قازاقىستان، قىرغىزىستان، تۈركمەنىستاندا. ئۇلار قەشقەر، يەركەنت ۋە ۋەتەننىڭ شىمالىي رايونلىرىدىن چىققان بولىدۇ. بۇ ئارىدا ئىككى مەدەنىيەت، رۇس ۋە يەرلىك قازاق، قىرغىز، ئۆزبەك مەدەنىيەتلەر پارادىگمىسى چوڭ رولىنى ئوينىدى. رۇس تىلى ۋە كىرىل يېزىقىنىڭ ئۆزلەشتۈرۈشى تېز بولغاچقا، باشقا مەملىكەتتىن چىققان ئۇيغۇرلارنىڭ مەدەنىيىتى كۆپ خىللىق بولۇپ قالدى. بۇنى قىرغىزىستاندىكى چىققان ئىتتىپاق گېزىتىنىڭ مىسالىدا قارىغىلى بولىدۇ. ئۇيغۇرلار ئۈچ توپقا بۆلۈنىدۇ. ئەرەب يېزىقىدىكى، كىرىل يېزىقىدىكى ۋە يېزىقتىن پايدىلانمىغان ئۇيغۇرلار. ئەرەب يېزىقىدىكى يازغان گۇرۇپپا بۇرۇن ئۇنىڭغا 55 ياشتىن چوڭلارنى كىرگۈزۈپ بولغان. ھازىر 65 ياشتىن چوڭلارى كىرىدۇ. ئۇلار تىلى مەكتەپلىرىنى پۈتتۈرگەن. روھىي ئېھتىياجلار گېزىت ۋە ژۇرناللار يەككە ئېتىلىدۇ. قازاقىستاندا يېڭى ھايات، يېڭى زامان، قىرغىزىستاندا ۋىجدان ئاۋازى، ھازىر بولسا ئىتتىپاق ئەرەب تامغىسى بىلەن. قىرغىزىستاندا يەنە ئۇيغۇرنىڭ ئەدەبىيات ناملىق ئوقۇش كىتابى نەشر قىلىندى. ئاپتورى بويۇنوف. كىرىل يېزىقىدا يازغان گۇرۇپپا. ئۇنىڭغا ئۇيغۇر مەكتەپلىرىنى پۈتتۈرگەن 65 ياشقىچە بولغان ئادەملەر كىرىدۇ. بۇ يېزىق بىر پۈتۈن ئۇيغۇر مەدەنىيىتىنى ئىككىگە بۆلۈپ، سەلبىي تەسىر كۆرسەتتى. ئۈچىنچى گۇرۇپپا مېنىڭ سىبىريەر بويىچە ئۇيغۇر ئەمەس مەكتەپلىرىنى، ئاساسەن رۇس، پۈتتۈرگەن ئادەملەر كىرىدۇ. بىرىنچى گۇرۇپپانىڭ ۋەكىللىرى ئازىيا ۋە ئۇيغۇر مېنتالىتېتىگە يېقىن. ئۇلار يارالغان ئادەتلەرگە ئاساسەن روھىي ئېھتىياجلىرىنى تۇرمۇشقا ئاشۇرۇشقا خالايدۇ. ناتىپ ئەدىبىي ئۇيغۇر ئازىيالىق مېنتاللىق، يېۋرازىيەلىك مېنتالىتېتكە ئۆزگىرىلىپ، بەلگىلەر پەيدا بولماقچى. قىرغىزىستاندا بىرىنچى ۋە ئۈچىنچى گۇرۇپپىلار بار بولۇپ، ئىككىنچى گۇرۇپپانىڭ ۋەكىللىرى يوق. ئۈچىنچى گۇرۇپپانىڭ ۋەكىللىرى كۆپچىلىكى كېلىدۇ. بۈگۈنكى كۈندە رەسمىي مەلۇماتلار بويىچە قىرغىزىستاندا 70 مىڭ ئۇيغۇرلار بار. ئۇيغۇرلار مەملىكەتنىڭ بارلىق ساھەلىرىدە ئاكتىپ قاتنىشىدۇ. تەشەككۈر.